بسم الله الرحمن الرحيم. الحمد لله الرحيم. كتب الحج على من استطاع إليه السبيل، فقال السميع العليم: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. والصلاة والسلام على سيدنا محمد خير من بسم الله أزيروهن أزيو لوهن سلام صلاة الله نتوم دمدام نبيات لأخات الله نزخونو سيدنا محمد كمون نقولهم أحواتهم نبيات لأخات الله بيت الصبومن بتصوتومن يبصح كبرانن كبور بعل عيد الأضحى ناي شحن 441 هجرية بحيل ربي دحر صباح جمعة 31 حملة 2020 كوعليوم كند زخونه نزر الزين ترجمن عبي ملأختن زحازة كبور عيد أبفلوي كونتات كنقبلون كلنا قلب زعبا حقتات عيد وسكنبل أقداسي خون حاده متأخاب نحادقا ملكفتي حمام كورونا سلزقالع بزملكوتا أكال زوات أمامرحي كتسآل سلزخونه فغاد رب خينو صلاة العيد نلوم عمد أب ميدا كونه كالي كفوت بوتان مساجدن جوامعن أيكس قدنيوم إذا بخمز القباب نبعلو زلنا عيد اتناي مودة أتاك خون الله نلمن كلتهم صوم معال تعرفام تشعات ذو الحجة صباح حموس زوع الكوينو كتصومو فتو يخون نايز حلفن زمت عمة زنبخاز حتصب مخانو نبي صلى الله عليه وسلم قال يصوم كنت صوم دلوات نخون سلسته حكمي صلاة العيد أبز حلفه بزعبا صلاة العيد الفطر بزرزر كم زغلصنا يذكر صلاة العيد الأضحى كابو أي في اللينيوم صلاة عيد الأضحى أبسمرا ساعة 6:24 دقيق أبيلو جيزيو يأتون زبك علو جيزي دما كأقدم وقتي زهري يخون 4 صلاة عيد الأضحى أبجزا بولك يخون بحبر كسجد يكاليوم جن بزي خطبان بزي أذانن إقامان أب قدامي تركعة شوعة تجيزة تكبيرة أب كالي تركعة مستسئة حمشت تكبيرة أكتاتيلو يقبرن أب عيد الأضحى صلاة كسب تسجد زقونة كي لخفكا كترفد مسحردكا كابو وي بزترخ بك تقرص فتو يخون حمشت تكبيرة ناي عيد الأضحى فنون استقيدا قينو اتستقيد تكبير أبجيزة معالتي تشريق يفتسم معلت كهب صباح حموس نقهو معالت عرفة صلاة الصبح جميرو حاموس جمعة قدام سنبت سوني أب صلاة العصر الزازم بزح تكبير زقبرلن صلوات دما بدمرو 23 يبتصح دحر نفس وكف فردي صلاة تكبيرة يقبر قدم صلاة العيد زقبر تكبير جن صلاة عيد مسكاد مسجمرة دو يبل شدشته أضحية وي حردو وي مسواتي كابتريت كوينن تبعتين أنستاين جمل تيل بقيع كبتي كاب أضحية يقبر حكمي أضحية سنة مؤكدة مالت صنعتي سنة قوينو عقم زلو كقدفو صلو يخون حقتات أضحية عدمة ريتن حادة جمل حمشت عمت زملات كابون لعلن كتكون كلتا كبتي كلتا عمت زملات كابو نلعلن سلسته تقل حد عمت زقبرت كابو نلعلن 4 بقع 6 ورح زقبرن كابو نلعلن كوينو جملن كبتن أبشوعات جوزي مقيلكا أضحية يبقع حمشته كلن نأضحية زحررا تريد كابزقونه أبر نتسا خونا اللون عباران حممتن كال أكلاوي قدلتات كهلوا متنقاق يدلين شدشته جيزي حردو دعرف تسامة صلاة العيد يجمر قدم صلاة عيد محراد أي فكرن
ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝስዕብ ይብሉም ቅድሚ ሰላት ዒድ ዝሓረደ ይድገም ካብ ድሕሪ ሰላት ዒድ ዝጀመረ ምሕራድ ክሳብ ሳልሳይ መዓልቲ ይጸንሕ ማለት ጅምዓት ቀዳም ክሳብ ሰንበት ኣብ ዘሎ ግዜ ክትሓርድ ይከኣል እድሕያ ንዝገብር ስጋ ንስድርኡ ጎረባብቱ የዕሩኽቱ ንድኻታት ይዕድል እቲ ንድኻታት ዝዕደል ክፋል ኣብዚሑ ሰደቓ ክገብር ይፍቶም ስጋ ወይ ቆርበት ናይ እድሕያ ምሻጥ ወይ ከም ዓስቢ ክፍሊት ሓራዳይ ቆርበት ምሃብ ኣይፍቀድን ናብ ዝቐረበካ ጃምዕ ወይ መስጊድ ክተወፍዮ ትኽእል ካብ ምጅማር ወርሒ ዙልሕጃ ጀሚሩ ጽፍርን ጸጉርን ከይቆረጸ ጸንሐ ምስ ሓረደ ጸጉሩ ክላጽን ጽፍሩ ክሰድድን ይኽእል ሸውዓተ ዕላማታት ዒድ ሃይማኖታውን ማሕበራውን ሰብኣውነት ዘጠቓለለ እዩ ስለ ዝኾነ ድማ ኣብ ዒድ አልፈጥር ዘካት አልፈጥር ንድኻ ምሃብ ተሓጊጎም ኣብ ዒድ አልአድሓ ድማ ንዓኻን ንድኻን ዝዕደል ሕርዶ ስና ኮይኑ እዚ ድማ ብቐንዱ ዕላምኡ ነቶም ስኡናትን ድኻታትን ምሕጓስን ምሕጋዝን እዩ ስለዚ ካብ ዝሓረድካዮ ሰደቓ ሃብ ኣካፍል ከም ገለገለ ሓሪዶም ስጋ ብምሉኡ ኣብ ፍርጅ ዝዕቅቡ ኣይትኹን ሸሞንተ ሓጅ ዝሓለፈካ ብምኽንያት ኮሮና ሎም ዓመት ንሓጅ ንያ ጌርካ ዝሓለፈካ ኢንሻአላህ ኣጅር ኣለካ ምኽንያቱ ብዑዝሪ ስለ ዝተረፍካ ኣቐዲምካ ፍርድኻ ዝፈጸምካ ማለት ዝሓጀጅካ ወይ እውን ገንዘባዊ ዓቕሚ ዘለካ እንተኾንካ ግን ንሓጅ ዘዋህለልካዮ ገንዘብ ኣብዚ ጽንኩር እዋን ንጽጉማት እንተሓገዝካሉ ተዓጻጻፊ ኣጅርን ዓስብን ይህልወካ ትሽዓተ ፈተና ካብ ታሪኽ ሰይድና እብራሂም ዓለይሂ ሰላም እንመሃሮ እንተሎ ረቢ ነቲ እንከውላዶም ሰይድና እስማዒል ዓለይሂ ሰላም ክሓርዱ ምስ ኣዘዞም ንሶምን ወዶምን ከመይ ኣቢሎም ትእዛዝ ረቦም ንምፍጻም ከም ዝተዳለዉ ተማእዛዝነት ምስ ረኣዩ ነዚ ኸቢድ ፈተና ሓሊፎም ዕዉታት ኮኑ ብዓቢ ሕርዶ ማለት መስዋእቲ ተተክኣሎም ረቢ ንባሮቱ ክፍትን እንከሎ ድሕሪኡ ዝደልዮ ኣሎም ነዚ ፈተና ድማ ትዕግስተኛታትን ኣመስገንትን ጥራዮም ዝሓልፍዎም ናብ ህልው ኩነታትና እንተተመለስና ኣብ ዒድ አልፈጥር ዝነበረ ጽንኩርነት ካብ ገዛ ምውፃእን ካልእን ዘክር ይኹን እምበር ሕጂ ፈኺሱ እኳ እንተበልና ሓደጋ ናይቲ ሕማም ገና የንጸላልወና ስለ ዘሎ ተቕሊሉ ክሳብ ዝጠፍእ ከይተዛንና ዝወሃበና መምርሒ ብግቡእ ካብ ምትግባር ክንህመል ኣይግባእን ኣብ መወዳእታ ንኹሉ ኣብ ውሽጥን ደገን ዝርከብ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ንኣመንቲ እስልምና ድማ ብፍላይ እንኳዕ ናብ ክቡር ዒድ አልአድሓ ኣብፅሓና የውሃና ንብል ቶም እውን ንሓይልታት ምክልኻል ኤርትራን ኩሉ ህዝቢ ሙስሊም ዓለም ኸይር ዘለዎ ዒድ ክኾነልና እናተመነና ክብርቲ ሃገርና ክሕልወልናን ዘለናዮ ሰላምን ስኒትን ነባሪ ክገብረልና ሽሻይና ጥሪትናን ሕርሻናን ከሰስነልና ንዝሓመሙ ክሕውዮም ንዝሞቱ ክምሕሮም ነቲ سماعا تقبل دعاء زخونه الله نلمن وفي زرعنا وضرعنا ويشفي المرضى ويرحم الموتى إنه سميع مجيب وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وكل عام وأنتم بخير والسلام عليكم ورحمة الله وبركاته